بدبخت هتون سانگهڙ مان اٿيا آهن. ڪجهه بدبخت هتون سانگهڙ مان هليا آهن. ياترو کڻي، چپاتري کڻي، جنهن جي زال به نٿي ٻڌي، سنڌ مان هليا آهن، هتون سانگهڙ مان هليا آهن. چون ٿا اڻ ڏٺي الله کي نٿا مڃون. صبر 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 لعنت منهنجي وڏن ۾ وجهڻ ناهي سيکاري صبر ڪر اڳتي ٿا هلون. توجه ڪيو. اڻ ڏٺي الله کي چون ٿا نه ٿا مڃو. ابا الله کي جو نه ٿا مڃو ته هيء دنيا ڪيئن ٺهي؟ چيائين سائين ڌماڪو ٿيو، ان ڌماڪي ۾ دنيا پنهنجي ليکي ٺهي وئي. واهه پٽ واهه جو چيائين واهه. ناراض نه ٿيجو وري اڄڪلهه فتوائون به مون تي گهڻيون ٿيون لڳن نه. هي هٿ هي هٿ ٿو ٻڌانء نارا. هي هيڏي وڏي ڪائنات، ست آسمان، ست زمينون، سمنڊ، درياهه، هوا، پاڻي، سردي، گرمي، ٺڪاء ۾ پيدا ٿي، پوء پڻهين ٺڪاء ڏنو ته تون ڇو نه پيدا ٿئين؟ تون به ٺڪاء ۾ پيدا ٿئين ها نه پٽ. پڻهين کي جيڪا شاديء تي خرچ ڪرڻو ڇو پيو؟ سال حڪيم جو پاسو وٺڻو ڇو پيو؟ تون ڇو ٿو ڪاوڙجين؟ آپريشن ته ٻين جي ٿو ڪيان. اڻ ڏٺي الله کي ڌماڪو ٿيو، ڌماڪي ۾ دنيا پنهنجي ليکي ٺهي وئي. مان چيو پٽ هي مائي ڪا مائي ان کي به ڪوئي ٺاهڻ وارو آهي. هي لائوڊ ان کي به ڪوئي ٺاهڻ وارو آهي. هي جهنڊو ان کي به ڪوئي ٺاهڻ وارو آهي. هيء لائيٽ ان کي به ڪوئي ٺاهڻ وارو آهي. هي اجرڪ ان کي به ڪوئي ٺاهڻ وارو آهي. هي ڪپڙو ان کي به ٺاهڻ وارو درزي آهي. هيء گهڙي ان کي به ٺاهڻ وارو انجنيئر آهي. گاڏي ٺاهڻ جي لاء فيڪٽري آهي. پوء تنهنجي ڪڻڪ سارين جي لاء زمين ۾ ٽيڪٽر ۽ هر، پاڻي ۽ ٻج جي ضرورت آهي. پوء جيڪڏهن بلب پنهنجي ليکي ٺهي نٿو سگهي، لائوڊ پنهنجي ليکي ٺهي نٿو سگهي، موبائل ۽ ڪئميرا پنهنجي ليکي ٺهي نٿي سگهي، ڪپڙو پنهنجي ليکي ٺهي نٿا سگهن ته پوء ياد رک ڪائنات کي ٺاهڻ وارو به آهي ۽ ان جو نالو رب آهي جنهن هن ڪائنات کي پيدا ڪيو آهي. اسان رب کي مڃون ٿا ۽ مڃون ٿا ۽ مڃون ٿا. نعري.